هڪڙو شخص رهندو آ، بابو وفات ڪري ويو، امان جو لاڏلو ٻچو آ، نازن سان پلجندو آ، صبح مان نئون وڳو پائي، شام جو نئون وڳو پائي، منهنجا دوست ڌوتل لباس زندگيء ۾ پاتائين ناهي، اهڙي خوشبو لڳائيندو آ، جو ڪنهن گليء مان گذري وڃي، هر ڪنهن کي خبر پئي فلانو شخص هتان گذريو آ. هڪڙي ڏهاڙي منهنجا دوست وڏي فوج جي صورت ۾، قافلي جي صورت ۾ منهنجا محبوب پاڪ جي شهر مڪي پاڪ مان گذريو آ. پاڻ گهوڙي تي يا اٺ تي سوار آ. هيئن قافلو وڃي رهيو آ. ان شخص جي نگاهه جڏهن صحن حرم تي پئي آ، ان حرم پاڪ ۾ تنهنجو منهنجو محبوب ڪريم تشريف فرما هو. خوبرو جوان، نازن جو پليل جوان، تاريخ ان کي مصعب بن عمير جي نالي سان ياد ڪندي آ. منهنجا دوست حسن اهڙو جو هيئن گذري ته عورتن جا وات ڦاٽي پون، منهنجا دوست مردن جي ڏندي آڱريون اچي وڃن، هر ڪو ماڻهو ان جي حسن ۽ جمال کي ڏسي ادب وچارا پنهنجو گردن جهڪائي بيهي رهي. اهو حسين جمال منهنجا دوست هزارن سون جو قافلي ۾ هن جا دوست هيا، هن جا منهنجا دوست بزرگ سپاهي هيا، هن جا مشير هيا. جڏهن محبوبن ڪريمن تي نظر پئي آ، اٺ تان لٿو ۽ ڊوڙ پائي حرم شريف ۾ آيو، منهنجي مديني واري مير سان مليو ته آمنه جا لال مصعب بن عمير جي لاء اٿي بيهي رهيا. حبيب جو اٿا محبوبن مصعب بن عمير کي ڀاڪر پاتو. ڀاڪر پائي سينو سيني سان ملائي ڄڻ اها ڳالهه ٿي وئي ته آنکون آنکون ۾ اشاري هو گئي تم هماري هم تمهاري هو گئي دلين جا سودا ٿي ويا. او منهنجا پيارا دوست مصعب بن عمير جيڪو پاڻ حسين آ، ڪنهن جي حسن تي هن جي اک ڪانه ٻڏندي هئي، پر جڏهن منهنجي محبوب پاڪ جو حسن ڏٺئين آ ته مصعب بن عمير کان پنهنجو حسن وسري ويو آهي. پاڻ کي وساري ويٺو. منهنجي محبوب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم ڏي نهاري منهنجا دوست حيران لڳو پيو آ. محبوبن ڪريمن کان خبرون پيو پڇي راڻا اوهان ڪير؟ پنهنجو تعارف ڪرايو. منهنجي محبوب پاڪ فرمايو اي مصعب بن عمير! مان الله جو آخري نبي آهيان. مان دين اسلام کڻي آيو آهيان. منهنجي محبوب ڪريم پنهنجو پورو پروگرام ٻڌايو آ. مصعب بن عمير منهنجي محبوب جي قدمن تي ڪري پيو. عرض ڪيائين آقا پوء مهرباني ڪر نه مان مصعب بن عمير کي به پنهنجو غلام بناء. حضور فرمايو، مصعب! تون نازن جو پليل آن. تو ڪڏهن بک نه ڏٺي آ، اڃ ڪانه ڏٺي آ. مون تي جن ڪلمو پڙهيو بلال کان پڇ. وڃي ابوبڪر کان پڇ، وڃي صهيب روميء کان پڇ، جن جي مٿان جبلن جي لاء امتحان اچي ويا آهن، جن کي جلندڙ ٻرندڙ ڪانڊن ۾ ساڙيو ويو آ. او مصعب بن عمير! تنهنجو جسم نازڪ آ، تون نازن جو پلل آن، ڪڏهن بک تو ڪونه ڏٺي آ، ڪڏهن اڃ تو ڪونه ڏٺي آ. مصعب! هيء عشق جي منزل ڏاڍي ڏکي آ. ڀٽائي صاحب رحمة الله عليه فرمائي، الاهي! تو عاشقن جي خلقي اهڙي ذات، ڪي به هن واٽن تي، ڪي جاڳن ساري رات، پرهه ڦٽي پرڀات، وڃي ميلو ڪن محبوب سين. عاشق زهر پياڪ، وهه ڏسي وهسن گهڻو، ڪڙي ۽ قاتل جا هو هميشه هيراڪ، لڳن لونء لطيف چئي، فنا ڪيا فيراڪ، توڻي چڪن نه چاڪ، ته به آهن سليل عام سين. مصعب! ترڪ مال ترڪ جان در مقام عشق منزل اول است. مصعب! عشق جون 70 منزلون، پهرين منزل ساهه تان آسرو کڻ، مال تان آسرو کڻ، پنهنجي جان ڏي، هر شيء محبوب تان قربان ڪر، هيء عشق جي پهرين منزل آ، اهڙيون 70 منزلون آهن، مصعب توکان طئي ٿينديون يا نه؟ حبيبن کي عرض ڪيائين، منهنجا راڻا مهرباني فرمايو، ڪلمو اوهان پڙهايو، منهنجا دلبر، پوء مون سان هڪڙو اوهان واعدو به ڪيو، منهنجا دلبر، منهنجي قبر ۽ حشر تو محبوب جي حوالي آ، توکي پرتي آ، باقي منهنجو واعدو آ، دنيا جي هر قرباني ڏيڻ جي لا اوهان جو غلام مصعب بن عمير تيار آهي. نبي پاڪ ڪلمو پڙهايو. پيارا مسلمانو! قافلي وارن کي چيائين ادا! مان کي پنهنجي منزل ملي وئي، حبيب مون کي ملي ويو، جنهن جي لا مان انتظار پئي ڪيا، جنهن جي لا مان ڳولا پئي ڪئي، اڄ اها منزل ملي آ. اي منهنجا دوستو! اگر اوهان ايمان آڻيو، اوهان کي دعوت آ، اگر جي ايمان نه آڻيو، اوهان کي اجازت آ. منهنجا دوستو بزرگو! مائٽن جو اڪيلو آ، پنهنجي والد جو وارث آ، ولي عهد آ، وڏو امير ڪبير ماڻهو آ، منهنجي محبوب جي درٻار ۾ آيو، زمانو گذرندو ويو، منهنجا پيارا دوستو بزرگو واپس نه پيو وڃي، ڪافي ٽائيم کان بعد حضور کي عرض ڪيائين منهنجا راڻا مان جي پوڙهي اما ڇڏي آيو آهيان، ٻه ننڍڙيون ڀينريون به ڇڏي آيو آهيان، وري انهن جي خبر ڪانه ورتي آ، دلربا اجازت ڏي ته پنهنجي اما جو ديدار ڪري اچان. حضور فرمايو، مصعب! ماء پيء اگر ڪافر به آهن ته به اوهان کي انهن جي خدمت ڪرڻي. ان جي تاز ان جي خدمت ڪرڻي آ، ان سان حسن سلوڪ رکڻو آ. مصعب بن عمير آيو، ڀينرن ڏٺو آ، زماني کان پوء ڀاء آيو، ماء ڏٺو. او منهنجا پيارا مسلمانو، اما چپڙي وئي آ، ڀينريون چپڙي ويون، حضرت مصعب بن عمير مان هٿ ڪونه پيو ڪڍن، ڀينريون روئي روئي بيحال ٿي ويون. منهنجا دوست، جڏهن هوش ۾ آيو، مصعب بن عمير پنهنجي اما جا هٿ چمي فرمائڻ لڳو، اما مون کي اجازت ڏي، مون کي واپس پنهنجي حبيب ڏانهن وڃڻو آهي. مان چيو، مصعب سمجهائين. لالچ ڏني، پٽ ائين نه ڪر، انسان ڀٽڪي ويندو آ، غلط رستي تي هليو ويندو آ. او مصعب، هيڏانهن مال به آ، هيڏانهن سون به آ، هيڏانهن چاندي به آ، هيڏانهن دنيا جون آسائشون آهن، مصعب ڇا رکيو آ ان محبوب ڏي؟ حضرت مصعب بن عمير ڄڻ هيئن پيو چوي ته ماڻهو گهرن مال، پر مان سڀني گهران سپرين، دنيا تي دوست تان فدا ڪريان في الحال، پوء ڪيس نام نهال، پسڻ تان پري رهيو. مان جڏهن لالچون ڏنيون، تڏهن عرض ڪئي، منهنجي ماء، اهو مان جو شيوو ناهي، اهو عاشق رسول جو شيوو ناهي جو مان دنيا تي کپي وڃان. ڀٽائي صاحب فرمائي، ايهن مارن ريت، جو سيڻ مٽائن سون تي، اچي عمر ڪوٽ ۾ ڪنديس ڪان ڪريت، هيء پکن واري ريت، ماڙين سي نه مٽيان. او منهنجا دوستو بزرگو، حضرت مصعب بن عمير فرمايو، مان ڇا به ٿي پوي پر مان حبيب کي نه ٿو ڇڏي سگهان. نه دنيا تي کپي ٿو سگهان، نه ڪنهن تڪليف جي مون کي پرواهه آهي. پوء مان سمجهائڻ جي باوجود جڏهن نه مڙيو آ، منهنجا دوست، مان چيو، پوء اهي ڪپڙا به مون کي لاهي ڏي، ايڏو جي توکي محبوب پيارو آ. حضرت مصعب بن عمير جا ڪپڙا به لارايا ويا. او منهنجا دوست، پوء جڏهن مصعب بن عمير جي قميص لاٿي ويا، مان چيو، شلوار به لاهي ڏي، تڏهن مصعب بن عمير جي دانهن نڪري وئي، چيائين، ڀيڻ، الله نالي ڪا پراڻي چادر ڏي، جيڪا جسم تي ويڙهي مان پنهنجي محبوب ڏي وڃان. ڀيڻ چادر ڪانه ڏني آ، هڪڙي ڳوڻ ڏني آ، اها ڳوڻ حضرت مصعب بن عمير منهنجا دوست پنهنجي جسم تي ويڙهي، سردي جي موسم آهي، رات جو گهران نڪتو آ، هلندي هلندي بيت الله شريف ۾ آيو، اچي هٿي ۾ ڪعبه کي پٺي ڏئي ويهي رهيو آهي، جڏهن تهجد جو ٽائيم ٿيو، منهنجا محبوب پاڪ حرم ۾ آيا ته ڪنهن جي سرڙاٽن جو آواز محسوس ٿيو، ڪنهن جي ڏڪڻ جي، منهنجا دوستو بزرگو، آواز محسوس ٿيو، منهنجي محبوب فرمايو، ڪير؟ عرض ڪيائين، سهڻا تنهنجو غلام مصعب بن عمير آهي. مصعب اتي ويٺو مان هيڏي آ آيو، جسم تي ڪپڙا ڪونه ها، ماء مار ڏني هئي، ڀينرين ڪٽيو هو، عزيزن قريبن صدما ڏنا ها. حضرت مصعب بن عمير آيو، جسم تي ڪپڙا ڪونه هيا. منهنجي محبوب فرمايو، مصعب، هي ڇا ٿيو توسان؟ تون ته ڳوٺ ويو هئين پنهنجي ماء سان ملاقات ڪرڻ جي لاء. عرض ڪيائين، منهنجا حبيب، پوء تنهنجي محبت ۾ مون کي مار به ڏني وئي. سهڻا، هيء نشان آهن، هيء گهاو آهن، هيء ڌڪ لڳا آهن. پوء مون کي ڪپڙا به لارايا ويا. راڻا، پوء مون کي مجبور ڪيو ويو. منهنجي مصطفيٰ فرمايو، مصعب، پوء انهن کي تو ڇا چيو؟ عرض ڪيائين، منهنجا دلربا، مون چيو، اي دنيا وارو، اوهان کي دنيا. جي ضرورت آهي، اوهان جي لا دنيا ڪافي آ. مصعب بن عمير جي لا آمنه جو لال ڪافي آهي.